Hoş geldin. Beni neden çağırdın? Özledim. Yapma şöyle. Keşke sadece bunun için çağırabilseydim seni. وإذا حسيتني مبالغ بحجم الشوق اسمع ذني وانت تخيل الفكرة. أول لحظة من يتمدد المتعوب، وآخر لحظة للمتغرب بسفرة، وإحساس الملاقى وواهس المرتاح، وعيون الضرير الضاقت النظرة، متأكد أحسهن كلهن بفد يوم إذا جابوا لي ثوبك حتى شم عطره، إذا جابوا لي ثوبك حتى شم عطره.